خانم عەفاف شێخ موس لەگەڵمە، ئەندامی جڤاتی بیانیانی شاری هێرنە لە ئەڵمانیا. تو بخێراتی عەفاف خانم. تو بخوە لە فیرمەیەکی قانونی یاسایی ژی کار دکی. دخوازم بزانبم بەری هەر تشتەکی نها لجەم وە ئەو کەسێن کو تێن هەموەلاتیێن سوریا چاوا کار لەسەر وان تێ کرن؟ وەکی دبێژن ڤەگەڕاندن گەلەکە ئانژی نەوسایە وەکی دە مەدیایێ دە دبێژن؟ گەلەک سپاس. ئەوەشی بڕاستی گەلەک تێن. گەلەک تێن. گەلەک تێن. مەودوای ڤەگەراندنێ هێ پچەکی زەحمەتە. یێگۆ ئیقاما یا لجوئێ هەبێ ئان ئیقاما یا حیمایێ هەبێ ئیقاما یا سیاسی وا هەبێ ئان یێگۆ جنسیای هەبێ ئەڤ ڤەگەراندن ژێر نینە. ئەڤ مەودوع هێ گەلەک زەحمەتە بەس یێگۆ تێ نوو تقەدمێنێ بڕاستی هەنە لجەمە یێگۆ هاتنە ڤەگەراندن یانیش بەری هەفتیکی تتکاری بێژێ 10 شەخس سووری نە کوردی ڕۆژاڤا بەسش باژاری سووری هاتن ڤەگەراندن. هاتن ڤەگەراندن. ئەرێ چکو هەو لجوء نا 10 کەس. 10 کەس. 10 لەڤر لە NRW نە؟ ئەرێ. لە هەمی NRW. ئەو بنەمایەن بڕیارێکی وسا گروند چییە؟ چما دبێژن گەرەکە و ڤەگەرن؟ ئەو دبێژن پشتی یێگۆ وەزیرێ دەرڤەی ئەڵمانیاشی چوو مع ئەنو گوت ئەنو هێ خەتای لوێ دێ هەیە. فریدریش مێرتس هێت بێژێ خەتای نەمایە و سووری ئەنها بووە باژارک مهوتکاری لێ بعیشێ و چکو ئەو کەسێ سووریێ عەرەبن ژنەیە کورمانجن نەش ئەقلیاتانە یێگۆ خەتای سەر حەیاتا وا هەیە. دبێژن وەلاتێوە ئەنها جهک ئامنە لجوءش بەر حمایەتێش وەرنینە. باشە ئەو پارێزەرن کو هەوڵ ددەن محامی کو هەوڵ ددەن پشتەڤانیا کەیسان کەن کەسێن هەموەلاتیێن سووریە ئەو چ دبێژن لەسەر کیژان گروندان بنەمایان دبێژن گەرەک نەڤەگەڕن ئەو نەڕاستە؟ ئەو گەلەک دبێژن بەڕاستی یێگۆ هەنە لڤێدێ یعنی سووریژ یێ حکوومەتا وێ دێرەنە بەس تخوازن لڤێدێ چکو لڤێدێ هەیە Sozialstaat ە لڤێدێ تکارن پەرە هەنە کار هەیە مەدرەسە هەیە و هێ فەقیرتیژی وەک لوێدێ نینە یعنی لڤێدێ ژوارە باشترە مع ئەنو موئەیدێ حکوومەتا وێ دێنە. باشە. بەس تبکێ سەر کوردا ئان مەسەلەن ئەقلیاتن دی ئەو دبێژن نا ئەو گەرەک لڤێدێ بمینن ئەو هێ خەتەر سەر وا هەیە چکو حکوومەتا سووریانو و ئالی ڕۆژاڤاژ هێ نەگهانەتە ئتیفاقی. کەیس هەبوونە کو خەتەر لەسەر کەسێکی هەبوو بە ڤەگەڕاندبن سووریا کو تو بزانی؟ تەنها نەبوویە. تشتەکە دن بۆ من بەری بەرنامەتە بەحس کرد گەلەک باڵکێش بوو ئالیێ چاوە بێژم ئالیێ تەکنیکی. مەسەلەن چما ڤەگەڕاندن بۆ ڕۆژاڤای کوردستانی بزەحمەتە لە ئەڵمانیا؟ یێ کوردستانی ڕۆژاڤای زەحمەتە چکو زانن کورد خەتەرە لوام هو ڤەگەرێنی مەتارا شامی. وسات بێژن. ئەو وسات بێژن بەس مەتارا یا قامشلۆ نینە مەتار تر ڕۆژاڤا نینە. ت تەریقە نینە وا ڤەگەرێنن. نکان ئەو ئالی قانونی بۆ کوردێن ڕۆژاڤایی کو لەڤر دژین لە ئەڵمانیا تشتەکە باشە چونکی ڤەگەڕاندن زەحمەتە. شغێنی ئەنو ئەوش ئەقلیاتانە و خەتەر سەروا هەیە نەکان اتفاقی بەس ترێ نینە وا تێدە ڤەگەرێنن. ئیقامە ددەن وان زێدەتر ددەن وان ئەنژی ئەوژی وەکی هەمی سووریا لێ هاتنە؟ ئەوژی وەک هەمی سووریا لێ هاتنە للئەسەف بەس ئەو ئالێ ڤەگەراندنێ دە تشتەک باش هەیە وا ناڤەگەرێنن ژی. Duldung ددنوا ددنوا 6 مەها کار بن لڤێ دەبمینن هەنێک ددنواشی کار بن کار بکەن هەنێک ددنواشی نکار بن کار بکەن. یعنی وەکی تو دبێژی نها ڕەوشا کوردی ڕۆژاڤا لەڤەر بۆ ڤەگەڕاندنێ باشترە ژ سووریان. گەلەک باشترە. گەلەک باشترە. گەلەک باشترە چکو ئەو زاننژی ئەنو پشتی حکوومەتان و یا سووری هات مەشاکلێ بدرزیارە یە بەلەویارە چێ بوو ئەوژی خوەشک زانن ئەنوێ مەشاکل هێب کوردا دەژی چێ ببن. فەزانن ئەنو سەر حەیاتای کوردا خەتەرە. باشە ئەو کوردێن کو لەڤرن نها و ڕەوشاوان نەباشە لە ئالی قانونی ئەو چ بکەن باشە تو کەسێکی وەکی دبێژن پسپۆری دزانی گەرەک ئەو چ بکەن؟ کە ئەژیت ئالیکی ئەندامێکی ئەوێ و یا ئەنجومەنە ئینتگراسیۆنی مەژی ئەکایم شوی بێژم ئینتگراسیۆن زمان بخوێنن زمان بعلمن کار بکەن. ئەڵمانیا وڵاتێک گەلەک کار ژێرە دوێ و توێ ئینسان تێدا بشغلێ و ئەشبەرگە نەتسیۆنێ نەهوەکەمە یە عەمر کچک تێن وێدێ یعنی گەلەک ئەمەل هەیە گەلەک هەیە و مافن مەژی لڤێدی هەنە نەوەک سووریە مافن تەل ڤێدی هەنە تتکارێ وەرێ چێوەرتیە بکەیت کاری هەرجە محامی تتکارێت مافی خۆ بستێنێ لڤێدێ بەس ئەهەمەشی ئینتگراسیۆنە. باشە گەلەک گەلەک سپاس خانم عەفاف شێخ موس ئەندامە جڤاتە بیانیان یا باژارە هێرنە کو لەگەل من بی گەلەک سپاس وەکی تە بەحس کرد لەسەر کوردی ڕۆژاڤا ئیقامەدان نها زەحمەت بوویە لە ئەڵمانیا لێ ڤەگەڕاندن ئەوەکو بۆ عەرەب وەکی دەبێژن سووریان هەیە بۆ کوردی ڕۆژاڤا نینە. نا نینە هی. باشە گەلەک سپاس دەستە ساغ بن.